جنة إيدون دبال أو أبقى زمان حبشة تركب زنبرت بيت مقبي هيوت مالت نعل عدية دعت هفتي كتكدي كله كتهن كسيغي هو انت أبقى فوكي هو ما يصير كسارة يملسني جنزب كسارة جن ملسني تي هبرتسب تحقاقزو زنبر مخانو زي كلتا سدرابيت زلا على أبنتي ليز والسوداني بوغن بتقيت كيكونس بمنبر سلام كوينم تدراديروم سلام نخفضرو زعاب منيتي يعني سلام تخبركم إرترايان إثيوبيان تملكتي مذكر ميديا كما يكنهم كما لهم زي مذكر ميديا لومي هي زامت الله نايلومي غاشاي ويزرو هداة هيلي تبهال مس هداة هيلي كنت هنا تملكتناون مسانا كتكتاتلنا نقدم قطتا نابلالنا كنعطينا ويزرو هداة غاشاي كونكيلومي ስለዚህ አረብኪ በጣም ያቀነለ ይብል እንኳን በሰላም መጻፊ እንኳን በሰላም ጸናሐኩም እስኪ ሰማዓቲ ህዳአት ኃይሌ መንያ እንተ ይሎምና ህዳአት ኃይሌ መንያ ከንብሎሚና ህዳአት ኃይሌ ክፍሌ ጓል ኃይሌ መጀለጥ አቦይ ዝፍለጥ አበስመራ ብሳጉይ ቤት ሻሂ ገነት ኤዶን ድባል أو أبقى زمان حبشة تركب زنبرت بيت مقبي نيرا وجخا أنا بزح بسمرة تولي دزعبخو أبقى زمان حبشة زبهال أدي بينا أبيك أغم زنبر كخوم هاي لي خفلي مجلة بهال سانكو تبو سمتم بينو يولدني يا هوات أحد قاله حواتي كالم لم هايلي أبا هايلي جنة هايلي يوحنس هايلي أبراهام هايلي ميكائيل هايلي زبهالو زيهم كحواتي تحبتامي خمالتي وحوات هات بتامي دس زولي حجي كاب إرترا ناب إثيوبيا متخي مالتي يمكن يتوجه بإثيوبيا نزلنا بخمية تمتي ناب بتي زنبرو شجر عبد السابع خمس خيله بسبع البيتي ترخيبه صبو نورو عب إثيوبيا نبر عب إثيوبيا نبر كل خابز شجراتن بزر نكراتن حليفو أبز حج زلنا يوب على الجزايكا بتعمي صعرام أنا صعيرة أرتيستيك ما تمابيت بنقدم بقول كلتي ونداخدكو أبزي بوتازي بس إحنا لنا دقايوين برتقان بلهو عشان نافي بلهو زبالو خا السوق أدخل التقلع كوينو تماهيرو أبزي درجة بس إحنا تقولي كا الجوزيا أد عرب تركب أبوك التقلع مالتي أبوك التقلع ما صحيح أباي كون كله خي لو كا بحاجو كون له نقاعد سكي بتعمي تبو هو أقدمكي تنتنكيو مچم هيوت كبير انديو هيوت كبير يو تيجي تيامات أقربت سماعتي كبره أبت تشجر جزء بالكي أبت فهم بالدي أبت سرعة درجي مسودة مالتي هنا أبزي ما تقول بره الجن هنا درجة بيت سبينا أبزي عند مامون عند بلو وعند جاتن عند قال ماون مالتي كرمي مساي من لاينا السخن قال ماون وهيوت تسفاي كن تلادخن كمين يروتي ليلا بخمية تلادخ أنا خمس خلله عند حفتنا اللابزي حرس نعنا ينطيق إلى هني مزينة من تبع ترحس حجي مزيلة مسمسانا حارس سيغنا كيدنا خلاي جزي مسمساخو مسقوال ماو بزوح علينا بزوح تساويسنا ملم أدرشنا كي تزراربنا نوح عدمي غيرنا هنا نوح بقى حج الزميليا زي مسوصد عينا تقلاليسنا نبر كي تقلاليسنا نوح جزينا خيدنا حجي
نوح جزء مسكنا الساهم حفتي تعبس عدي مالتها هيوت مالت نعي عدية أو عدية كذا كانوينا قدمي كل نجاري كابس رحمة صخور لخو ما نميلن قالي عد عرب نيرا نساحة وأقيدا بين أيلاخ فزنا عني جزا خفيفة أتسمحن عينيرا هيوت أكالية أكال مسجلية معي كل نجارية هيوت مالت كل نجار مستر زبهال حال نجار وي هرأت كم زني نحلا هيوت هم زني أغرفي هرأت حفتي ما يكلنا نعلل أنت لي كوينو بأسي تفلت قايقوي تفلت سجا حجز عرمزي قالنا كاول ما قتيله أنا تي سامس ولدت أفتنوح عدمه مسبس احنا تولد مني ولا هانا هنا مامو زانا موداتا ولا دسابا ولا دسابا انا نسانين زي متين اسا عدو اسا نديا تحلو مامود ما بتاع زمسكنو ابي كيدكي دهراتي نحلاتو ندابليه نحلاتو ولا حانت مغلص يبلو حاديرا وعينا انت خدت نمامو بتاع ميله مسكنو انتي بعل جزاء انت زقايو انيرو انت زبلا نيرو نابي كتقرب ايتخلن يعني እሱ ግን انا خان مامو كمسكونو زدلي بطعمي نا عيدلو خبرت بطعمي كابوي كابدين لاعل سرم اخباري هو حاو خانتي غبركا مولاد قانقايو كاب مساج تولده خمسنغليو من مامو مالت كلهم بيتسب معي أخبرتيه أبزر الرجال بصحونكا دس يبلني ماموها تعرام داي بده كل نجر انتي داي فتنه قرم زبزي درجة بصحو بزح سعيري يا بإثيوبيا بزح لو تتات نمنصا مالتي كم انت زخون كل سب درجة كلنا بصحنانينا دقون ما نخمهر دقون خبل زي فتونو كبتدين درهودين انت دي غبره እዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ጽቡቅ እዩ ኣብዚ ኩነታት እዚ ክበጽሕ ከሎ ግን ብጻዕሪ እዩ በጽሕ ብጻዕሩ هو ምንም ስራሕ የለ ምንም የለ ተሓደፍትን ካውሃ ተማሂሩ ድማ ኣብ ጽቡቅ ደረጃ ስራሕ ኣትዩ ድማ ኣብዚ ደረጃ ዝብጽሑ ብጣዕሚ የደመስክ طبعا بጣዕሚ የቀነለ ዳተ እስኪ ሓንቲ ነገር ጠቅስና ክንሐልፍ ደስ ይብለኒ እቲ ሌላና ድሕሪ ነው ዓመታት ከምቲ ዝበልክዮ ድሕሪ 20 ገለን ዓመትና መንነትና ዝተፈልጠ ትዝክር እንተኮንክ ጠቅስና ክንሐልፍ ሓፍትኺ መጽያ ነይራ ኣብዚ أبابا ما حفتي مصارما قبلو زخير ناتكم حولنات ناتكم نجارات مصر رخبو زهالكو قرم أبانا بإثيوبيا مصا كلن بيتسبي مصا قال ما أخري أخلا ساتنوين نفتي قل زنبراين كلاتن يمصا وزي حكاية حفتي وما حفتنا تمثل أتبين يركي لحقلنا وي ندعي أنا أبسمرا أين بركون عدي إذن برنيره انت دي كوينو قال إنا قرك في الزارب ديت دل السبع نيرا تميستر زوات أقل اندا مامو إتا مزحاف مسوساتي أنا زخلو نقر زرخبكو وأزي نقر زخمي جيرا تلق بك نيرا يبلاني نيرا أنا بحونت بقربتنا كوينا رجم عامت إنا خيرنا مش قال ما مالتي لمن تاي وات مالت مسرينيا من نجر سقول صو نجر زي بالله دخا مسافتام هفتام كوينا تنبر السبع كتسحقن كتشاوتن ترايمر قويق زيت فتو السب أنا هم هيوت لي عيفلتني دسيات بلنا أنا نعيد ما كندي نجارات يا بلاد اللي كان أنا تنبستر خروج وزخالكم
تا مصحف مسوصتيا تا مصحف مسوصت وا اتي مسمن نيري مامو انتي نيرو تبركو بقاو انببيو يلني او انببيو مسفلني دحاروا إلى تردي أبابا زمتتلو تا مصحف كاب مسوصت دامته بدهري دامته أبابا ونكو هندبت مصيا غدانا حبتكي أبزي كوفيلنا كنقلل كلنا بدا قال ما قلنا هاي ليلتن بون اندافلهت قال ما كمزي ميدا هاي ميدا وريمصينا دهر كمزي تبحال دو وايت فلت ياندخي تبلقوا وافلت اساكو ساقوا تطوع الى قال ما ودو تبال لي هو ازيا قال ما مسبلقوا قوا بጣም የተገሪማ دهر بخمتات تيليلانا دازايدي تبيت سبنتنا بጣም ላአሊ ከይዱ በጋጣሚ አበባ ካትሬና ተቆውን ያ ስለተከታተለና እጂ ነዚህ ቪዲዮ ዚትሪያ ርግጸኛ ሀራ እስኪ እና ብዛባጣና ከነዘራረብ ዳታፍቴ ክትከዲ ኮሎ ከተንከሲኺ እንታ ጓንፉኪ አይ በለን ጥሮታ ቅድመ ጥሮታ ሙጽይ አቦይ ሚቱ አቦይ መስመተ ሸዋተ ማዓልት ድማ እግሬ አብገዛይ ምንም ነገር አይወደኩ አይበልኩ እግሬ በቃ አንታይ ከምዝረኸበኒ እምኒ ቋሐቢላ ብዙሕ ሽግርን ብዙሕ ሕማማትን ሕሊፈ ስጋ ሕጂ አብስቃይ ዘለኹ እንታይ ብረቲ ዘለኒ እንደገና ናብ ህይወት ካኽምለስ እዚ ሕማም እዚ ሒዛኻ ነገዛይ ገሪፌ ሳንዳ ተቋጻጸረት በዓል ገዛይ ከማሙ ማለት እዩ ጌራ ሒዛ ማሙ ምሳናን እንዳሓደራ እንዳበላ ናብጣዕሚ እደ መስኩኖ ለማሙ ምንታይ በዓል ትገዙ ተፈልያ ናዓይ ከተገልግል ብዙሕ ናይ ህይወት ክገልጾ ዘይከሊ ክገልጾ ሳይከልኒ هو ህይወት ናዓይ ባልቱ ለታያ በገንዘብ ዘይክፈል بجنزب زي كفل ولا تعجرتلي أبتي وانتي جنزي ما ودكتي ودك مثلا ما قلت أبجبيخي أبوش تنشل أبكش تنشل خلاي أبكل التعامت دي ثلاث عامات مسكور كل 4 عامات كامل يسوي خفيلة تجناها بركي نقولي تسيرة وديكا قلت زي كل قالاتي زلني السودما خبز بيت زحرة بعد جزاي السوم كوينهم سدع حجر اللي هو درجة قالي عرض عربي يعني حكيم انتي تقبريها قال لي بالكنيخة قال من رجيسو السوق العلا نزخ إليو إلى بسمينتون بحادره خندي جيرو صراحكو نعا نحنا نحدر نحنا نزل حدش نيرت الصرح زنبري نعا نقبلك كاتبلو صراحكو ركبيو ادغنا يتركبنيا انا سرحي ولا توصوني يوصون به اي بلني يلونا بقلم مولا بطعم زو مسغونو እንዳ በቀለም ወላ ድማ በደይ ገንዘብ ከይቆረጹ አብዝ ደረጃዚ አዲኻ ሕመሚኖም ዝተሓመሙ ላይ በጣም ይመስኩኑ ደሞዙ ከይቆረጹ ደሞዙ ከይቆረጹ ከይገበሩ አነ በጣም ዞም ገዛ ይመስኩነሚ ምንታይ ኪድ ኣብ ዕረፍቲ ግዜ ዕረፍቲ ውሰድ ኪድ አዲኻ ረይ አዲ ሓሚማላ ከምዝ ተበልዎም ስጋ ሕጂ እና በጣም ይመስኩኖም ትምርቱም ቀጪሉ ካልአይ ዲግሪኻ ሕዝ ከዓለም ዳተማሃረ እንዳበለ ኣብዚ ደረጃ ዘብጽሑ ሳቶም በጣም ይመስኩኑ በጣም ጠቦ አምላክ ማህረክ በርቲ መስበርትክ በጣም ደሰምብዲ ነይሩ አለካ ከመስግነክ ደል ዳተ ምክንያቱ አደ ጊዜ ኣብዚ ግቢ ኣብዚ ውሽጢ ገዛና ዶሮት የቲናኔርናስ እንቋቋ ዘወልዳ መሸጢ ቦታ ሲኢኔ እስኺ ምሳደ እንዳ ካፌቴሪያ አራክብኪኒ ብዙ ተጣጣመ ናይ በሐቅ ዝሐገስኪን ሐፍተ ምዃንኪ በዛ አጋጣሚ ከገለጥኩ ይሐልፍነ ምክንያቱ
ተሃጋግዝና ኢና ኣብዚ ደረጃ በጽሕና አንተ ይትገልጽዮ ዝነበርኪ ህይወት ከይተሃጋገዝካ ፍጹም አይሐለፍን እዩ ኩሉ መሰናክላት ስለዚህ እዚ ክልተ ቤተሰብ ከም ሓደ ቤተሰብ ኮይና ከም ሓደ ገዛ ኮይና ኢና ንነብር ዘለና እቲ ህብረተሰብ ተሃጋግዙ ዝነብር ምዃኑ እዚ ክልተ ስድራ ቤት ዝለዓለ ኣብነት ኢለ ዝወስዳኔ ብወገኔ በዚህ ገለ መገደይ ንኣቶ በልሁ በድቀ ይሁን ከይመስከንኮ ይሓልፍኒ ንሕና ኣህዋእቲና ሕጂ ከዓ ኣብ ኢትዮጵያ እድር ዝበሃል ኣሎ እዚ ንሕና ሕጂ ኮሚቴ ናይቲ እድር ኮይና ምስ በልሁ ነገልግል ኣለና በልሁ ዋና ተሃዝ ገንዘብና እዩ ከም ኣካቢ ወይ መራሕቲ ኮሚቴ ወይ እድር እየ 288 ኣባላት ኣለና ኣብዚ እድር እዚ ሕጂ ቀሊል ስራሕ ኣይኮነን ንሰርሕ ዘለና ነገልግል ኣለና ህዝብና ህብረተሰብና ምሳይ ኮይኑ ብሓንሳብ ኮይና እዚ ስራሕ እዚ ነካይድ ኣለና ኣብ ርእሲቲ ከም ሓደ ስድራ ቤት ኮይና ወይ ከዓ ቤተሰብ ምዃንና ኣብ ስራሕና ከምዚ ደረጃ ንተሃጋገዝን ንሰርሕ ስለ ዘለና ብጣዕሚ ሕጉዝ እየ ዲስፕሊን ዘለዎ ቤተሰብ እዩ ስለዚህ እዚ ጽቡቕ ሕጂ ንስኺ እዚ ኩሉ ዓመታት ኣብ ኢትዮጵያ ክትነብሪ ከለኹ ኤርትራውያንን ኢትዮጵያውያን ብሓንሳብ መንበር ማለት ናይቲ ህብረተሰብ ብከመይ ይነብር ከም ዘሎ ሎሚ ኤርትራን ኢትዮጵያን ክልተ ጎረባብቲ ሃገራት እየን ግን ኢትዮጵያን ኤርትራንን እነሆ ብሓንሳብ ኣብዚውን ኣለና ማለት እዩ ብከመይ ትገልጽዮ እቲ ህብረተሰብ ሲ ክልተ ህብረተሰብ ናይቲ ክልተ ሃገር ህብረተሰብ ከመይ ረኽብክዮ ንኢትዮጵያንስ ከመይ ረኽብክዮ ከመይ እዩ እቲ መነባብሮ ዘለና እዩ ሕጂ ኣነ ኢትዮጵያ ዘመስግኖ ብጣዕሚ ኣነ ካብ ኤርትራ መጽእ ክመጽእ ከለኹ ብጣዕሚ ሓደ ሃገር ካብ ሓደ ሃገር ክኸይድ ከሎ ይሽግሮ እዩ ብጣዕሚ ናይ ምንታይ እዩ ናይ ቋንቋ ናይ ዓዲ ምልውዋጥ ብጣዕሚ ተጽዕኖ ኣለዎ ተጽዕኖ ከሎ ግን እዚ ተጽዕኖ እዚ ናይ መንግስቲ ሰራሕተኛ እየ ነይረ ኣብቲ ትካል ከኣቱ ከለኹ ብጣዕሚ ዘመስግኖ ናይ ኣርቲስቲክ ሰራሕተኛ ብሙሉ ንዓይ ኣቋቂሞምኒ ማለት እዩ ብምንታይ ኣቋቂሞምኒ በቲ እንዳሰራሕኩ በቲ እንዳነገድኩ ንምንታይ ንግዲ ካብ ቦና ኢና ተማሂርና ጆን ሃይለ ዝበሃል ኣሎ እሱ ድማ ጻዕራም ይሓወይ مسو بتعمل بزح سعرتها تحلفي يعني مسو ولا بسمع راخيني منتاي كسرح كلهم ها بس سرح بس ما نقدر غيري نبعل جزايوين وتادري نيرو ناي نقدي هم زغيرنا تري كوينو بحال سرح نسرح عينا خلينا ني الى زرعه هو نبعل جزايوين كافتي حزبي زقبلو زنبرنا ناب عمتاوي ناي بعل بوناس بحالالو السوق وهابنا كله ناب شقت كاب سرحتنياتات وسيده ምንም ነገር ናይ ኤርትራ ብዙሕ ሽግር ይዘሎ ገንዘብም የለን ደሞዝም ሒደትዩ ግን ካውናው ከፍቲ በዓል ድኳናት አንጼ ወዲያው ምስ ሓወይ ዮሐንስ ሃይለ ዝበሃል ኮይና እንዳሸቀጥና ዝተዋሃበና ከኸይድ ከለኹ ፍተሻ ይነር ዝሰርሕ ኣውታት ኣብቲ ትካላት ዝዋሃበና ከም ቦናስ ዓይነት እንዳ ወሰድኩ እንዳሸቀጥኩ ኣብ ኤርትራዊን ምንም ኑሮይ ጽቡቕ ኑሮይ ዝሕልፍ ነይረ ንምንታይ በቲ ዝነበሮ ተጽዕኖ ሓደ ስራሕ ሒዝካ ክሰርሕ ከም ዘይትኽእል ኣነ ዝፈልጥ ኣብ ኢትዮጵያ ድማ هم ገይረ ብዙሓት ከምዚ ጌርካ ይድልወጥ እንዳብልኩ ተመክሮ ኣነ ብዙሕ ይድህብ ንሰብ ንምንታይ بحال السرح توسينك خم دي سرح هو ايلوطن لو تقل سرح غيركا افت تحت السرح دما كالخ تقبر كلها كم تمعبل يدفلت ابز اثيوبيا مصي دما اني بحال سرح كمص كلهم ميتن شوعت ميتن غلندي غل دمو زينيرو
بچمارين بحادن كأني نابر بعتي ميتي كوم دابلنا نابر بعتي 3000 نابر 3000 نمس اوفر تايم وقال مالك عنداخدكو ابز درجه زبصحي ግን اب ارتستيك ماتميا انا سمها زرخو كون مانتايو مامو سب اندحرالو ገንዘብ አሉ ሰብ اندحرالو ገንዘብ ምህላው ይደፈልጥ ሰብ እንድሕደለ ገንዘብ የለም ሰብ ግን ክትረክባለካ ዮሐንስ ኃይለ ይብል ዋ ናይ ሰብ ክሳራ አይመለስኒ ገንዘብ ክሳራ ግን መለስዩ ሰብ አፍሪዩ አቦና ሃኮም ይዝብል ነይሩ ምስል ሕጂ ዮሐንስ ኃይለ ኻዚያ ንዓይ ጽቦ ትምርቲ ወገነት ኃይለ ድማ ብጣዕሚ ለምለም አነ ዘመስግና አሕዋተይ ብጣዕሚ ለመስግነን ምንታይ ብዙሕ ዓመታት ተፈላሊና ሕጂ ብዙሕ ፈቅርልና ብዙሕ ዓመታት ያነ ከቤተሰብና ብዙሕ ነገር ኣብ ኢትዮጵያ ምስ መጻኹ ርክብ ዝበሃል አይነበረን ክንራኸብ 30 ገና ዓመት ነይሩ ኣብ 30 ዓመት ግን ሕጂ ከም ሓድሽ ትውልድ ኮይነ እነብር ኣለኹ ምስ ኣሕዋተይ ራኸብ ምስ ካልእ ወይን ራኸብ ደቀሓውቦ ያለው ኩላቶም ኮይና ኣቦና ከም ሙሉ ቤተሰብ ኢና ነርና ሕጂ ቤተሰብ ከኣነን ዓና ከምቲ ንሕና ቤተሰብና ዝሕለፎ ኮነ ሕልፍ እዚኣ እምሃጽነኩም ኣለኹ ኩላህና ናይ ስድራና ዝነበርዎ ቦታ ናሓዝ ይብል ንሕዋተይ ደቀሓውቦ ይኹን ኩሎም ኣሙሉ ኤርትራ ዝርከቡ ብውጭን በደገን ዘለኹም እዚ ሓደር ኣላው ተሳርያም ክፍለ ዝበሃል ሓውቦይ ከሓልፎ ዘይደሊ ብጣዕሚ ዝፈቱ ሓውቦይ እሱ ከዓ ጽቡቕ ንዓይ ብጣዕሚ بصبوغن بخونታት ነርና ተፈላሊና لا በጣም ጽቡቕ አንያለ እስኪ እዚህ ካበልና የክልተ ሀገር ኤርትራን ኢትዮጵያን ጎረባብቲን ሰላም አድላይ ተዘክር ሚዲያ ካ በዛ ሰላም እንዲያተውት ከም ተፈልጥያ ከማንተ አደመጠን እስኪ ትምኒትኪ በዛባ ሰላም ዘለኪ ራሃ እንክልተ ህዝብ ተተገልጽልና وانا ኢትዮጵያን ናይ ኤርትራን ዘሎ ተጽኖ በሰላም እንተ ዝፍታሕ ይዝብል ጦርነት ምንም ነገር አድካሚ ጦርነት ሀገር ይወድም ሰብ ይወድም ትውልድ ይበርሳሉ ትውልድ ይበርሳሉ ናበይት ብን አነ ናብ ኤርትራ ክነብር ከለኹ በሰላም አይነበርና በጦርነት ይነሩ وكل جيزي طورنت كل جيزي صقطينيرو بطعمي منتا يافتنا ኢትዮጵያን ኤርትራን ዝነበሩ ሕጂ ኸአኒ እንደገና ኸአኒ አነ ነሰላም ጥራይ ይኹን እንበር ኮጻለኒ ምንታይ አይ ሰጭ ወታደሬ ኢለት ምንም ነገር ተጽኖ ዝገበር ኩሉ ነገር ይብለይና ንወጽኸለሁ ደስ ይሉኒ ምንታይ 30 ዓመት ንትግል ኢሎም ዝወጹ ንኸብሉ ሰላም እንዲ ሰላም እንድሕር ኮይኑ ንሕና ها ኢለ ወጪና ኣብ ኢትዮጵያ በሰላም ኢና ንትፍስነና ሕጂ ኸአዝዝ ማጽ ዘሎ ኩነታት በሰላም እንተ ዝፍታሕ ደስ ይዝብለና ኣነ ንምንታይ ኢትዮጵያን ኤርትራን ከም ሕውነት ኮይኑ እቲ ዝነበረ ሰላም ኮይኑ በአንደኛ አየር ኣነ ይኸይድን ቤተሰበይ ዘለው ዝሞቱን ብሪኤዝ መጻኹ ሰላም ስለዝኾነ አይኮነን ሰላም እንድሕዝ የሎ ግን እርምጃ ክትከይድ አይትኸልን ኢኻ እርምጃ ሰከንድ ናብዚያን ክትብራ አይትኸይድን ኢኻ ንሕና ግን ሰላም ስለዝነበረ ደስ ይሉና ኣብዚኣ 30 ደቂቃ ዘይትወስድ መንገዲ ሕጂ ኸኣ ንኽኽፈት ሰላም ንኽፍጠር ብጥይት ከይኮነስ ብመንበር ሰላም ኮይኖም ተደራዲሮም ሰላም ንኽፈጥሩ ዝዓብ ምኞተይ ያኔ ንኽልቲዮም መንግስታት በሰላም ፍትሒ ዝርከቡ ገይሮም ንኽራኸቡ ብጣዕሚ ምኞተይ ያኔ ንምንታይ ናይ ጦርነት ክሳራሪ ኢና ናይ ጦርነት ጥሜት ኢና ዝገብር የለን ትውልድ ሕጂ ኸኣደለው ሕጂ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ንምንታይ እንድሕር ሃገር ሰላም ኮይኑ ሃገር ትቕየር ትውልድ ይቕየር ሰላም ንሕደየለ ግን ኩሉ ግዜ ዕንወት ጥራይ ንሪኦ ነገር ይብልና
ፍጥሮ ነገር የለን ሰላም ግን ከም ሰላም ዝኣመሰለ ሰላም ንባዕሉ ስሙ ሰላም ክትባሃል ከሎ ደስ ይዝብል ኣይኮነን እንዴ طعمي يغنل ادمي اخبركي يبدو سلات مطاخي زفتوك حفتي كلهم كا انا كنت نستخدم بالكيون حزب ኤርትራ حزب ኢትዮጵያ ሰላምና ምንነሉ ክልቲ ሀገር እርቅ ተፈጥሩ ሰላም ሰፊኑ كل ነገር ከምት ዝበልኪዮ በሰላማዊ መንገድ ተፈትሑ ዘንክልተ ሀገር በሐሳብ እንዳነገረ በሐሳብ እንዳሳሐ ማለት በመተጋዝ ብዙ ነገር كل ሻአነ ከምትን ብሎ አብዚ ዘሎ ኒዮዘሎ አብዚ ዘለ እንዳተለዋወጥካ እንዳተሃጋገዝካ በፍቅሪ መንባር ይዘዋጣና እዚ ኩናት አናሚ ምኻኑ ለኤርትራን ለሕዝብ ኢትዮጵያን ዝፈልጥ የለን ሰውን አብክልቲኡ ስለተነበርክ ስለዘለክ ከአ كل ነገር ኢኽስ ዝመጣኺ ከምዚ ትገልጽዮ ዘለኺ ስለዚህ በጣም የቀነለ አምላክ አይፈለየና ሀዳርና ይሰስን ከምቲ ፍቅርና ይቀጥላልና ይዝብላነውን ስለዚህ በጣም የቀነለ كل شأن نكبرك كل شأن فتوكم ቀጻሊ ተፈቅረናካ በናብደቅናው ስለተማሃል አለፈ ዝቋረጥ አይኮነን በዚያ አጋጣሚ ነው አዋትከ አስመራ ከነነ ደበየና ረከበየና ረጋዛኹም ከይደ በጽሄ ዝከር ኩሉ ግዜ ማለት መጽሐፍ ከነመረቅ ሚካኤል ሀው ኸይር የለሁም ስለዚህ ካሎቱን ንራከብ ስለዘለና በቴሌፎኑን ፓለጤና ስለዚህ በጣም የቀነለ ሳቶንካ አብዚ አመዘክር ሚዲያ ሪዮምና ከምዝጎሱ ርግጸኛ ሙሉ ኤርትራውያን ተከታተልተዮም መዘክር ሚዲያ خبركم ተከታተልቲ መዘክር ሚዲያ ምስ ሀብተይ ዳት ኃይሌ ዝነበረን ላል ወዲ ኣለኹ ስለተከታተልኩምና በጣም የቀነልና ንህዝቢ ኤርትራን ንህዝቢ ኢትዮጵያን ሰላም ይኹን ቻው